Today we are going to talk about excretion in man, starting with the skin. I hope you enjoy this lesson, as it is the first of many to come. Today's lesson is easy, and I'm sure you will have no problem to study it. So let's get started. The lesson is excretion in man, skin. Excretion in animal. Let's talk about what is excretion first of all. إيه هو الإخراج؟ Is a vital process by which the living organism gets rid of wastes, products that are produced from biological from metabolic products, and the chemical reactions that are combined with them. يعني هي العملية الحيوية اللي كل الكائنات الحية بتتخلص من الفضلات الناتجة عن عملية الميتابوليزم والتراكم بتاعها والمواد المصاحبة ليها. زي ايه؟ زي مثلا material that leads the body through the plasma membrane. لازم تبقى المواد دي passed through cell membrane. Products, excretory products لازم تبقى passed through a cell membrane. So nitrogen waste and water and carbon dioxide are so nitrogen waste ما تعتبرش او is not considered as excretory product. The water and carbon dioxide considered as an excretory products as they pass through the cell membrane, but nitrogen and stool are not. معنى كده إنه البراز الذي يخرج من الجسم كمان النيتروجين are not considered from the excretory products. ليه؟ لأنه بالنسبة للنيتروجين it enters and exits from the body without passing through cell membrane. أما الستول فتعتبر solid remains that enter inside the alimentary canal and exit from the anus without passing through the cell membrane. Okay, what are the excretory products? Excretory products are carbon dioxide, water, very volatiles, poisonous materials, water, salts, nitrogen wastes, spices. The excretory organ that these excretory products come out from it, let's talk about them one by one. What about the two lungs? The two lungs gets rid of carbon dioxide, water, volatiles. Volatiles اللي هي المواد اللي ليها رائحة عطرية أو المواد المتطايرة زي مثلا الجارليك والأونيون والسبايسز والكلام ده. تاني excretory product هو the liver أو الكبد. It gets rid from the poisonous material or the nitrogenous wastes. Two kidneys gets rid of water, salts, nitrogen. Skin gets rid of water, salts, tiny amounts of nitrogen waste. What is the function of excretory organ in the bodies of higher animals? Disposable of damaged and poisonous material. التخلص من المواد الضارة والتي تضر والمواد السامة الموجودة داخل الجسم. Regulation of body contents of water and minerals. تنظيم نسبة الأملاح ونسبة المية الموجودة في الجسم. زي ما احنا عارفين البلد عنده viscosity و pH خاصة بيه فلازم يبقى فيه regulation لعمل التنظيم دي جوه الجسم. What are the important excretory organs inside the body of higher animals? كل الكائنات الحية ايه هي الأعضاء الإخراجية الموجودة في الجسم زي ما احنا شايفين هنا في الصورة عندنا kidneys اللي هم الكلى اللونجز الرئتين والليبر أو الكبد. Let's start with we will talk about the skin structure زي ما احنا شايفين كده في الفيجر قدامنا. السكن بيتكون من two layers. الطبقة الأولانية اسمها skin epidermis. Epidermis اللي هي الطبقة اللي بشاور عليها بالأرو دي اسمها skin epidermis. Consists of surface layer و inner layer. Surface layer زي ما احنا شايفين بتتكون من horny cutaneous layer وبعدين عندنا طبقه الدرمس. طبقه الدرمس زي ما احنا شايفين فيها glands زي السويت جلاند والسيبيشيس جلاند او بنقول عليها oily gland. وفي عندنا الهير فوليكل دي كده تعتبر سيبيشيس جلاند attached to the hair pocket زي ما احنا شايفين ودي كده الهير. سيبيشيس جلاند او oily gland هير فوليكل او بصيله الشعره. Sensory nerve endings زي اللي هي sensory nerve endings زي اللي هي
اليلو سبوتس اللي احنا شايفينها هنا دي، وعندنا بلاد فيسلز، مجموعه من البلاد فيسلز زي ما احنا شايفين، وعندنا اخر حاجه فاتي سيلز at the bottom of the dermis layer. Let's talk about the epidermis. It is a surface layer that contains several layers of dead cells full with horny substance زي الكيراتين to protect the body against microbes. الطبقة الخارجية دي هي طبقة الإبيدرمس، تتكون من طبقة قرنية اللي هي الهورني لاير اسمها الكيراتين، ده نوع من أنواع البروتين يا أولاد. It protects the body against the microbes، تحمي الجسم من الانفيجن اوف ذا مايكروبس. زي ما احنا عارفين ان الجلد او السكن is the first line defense of the body. The largest organ of the body is the skin. It always compensates the lower layer as it's always subjected to friction. دايما الطبقه الخارجيه دي بتتعرض للاحتكاك وبالتالي بيتم فقدها، والطبقه اللي تحتها على طول هي طبقه حيه، فبالتالي بتعمل لها compensation او تعويض كل فتره عشان ما يحصلش اي infection. Inner layer consists of living cells that compensate the outer layer. الانر layer اللي هي دي اللي هي الانر layer of epidermis اللي هي الطبقه دي على طول، بتعمل على تعويض الطبقه القاده او التي تفقد من الطبقه الخارجيه الهورني layer، بتعوضها باستمرار، وبيبقى بتحتوي على صبغه الميلانين، او this layer contains the melanin pigment that give the skin its color tone. فيها تحتوي على صبغه الميلانين اللي بتدي الجلد اللون او درجه اللون المميزه ليها. لو حد عنده dark skin بتبقى طبقه الميلانين او صبغه الميلانين طبعا تركيزها عالي، لو حد فاتح البشره بتبقى تركيزها قليل وهكذا. تاني طبقه عندنا اللي هي الطبقه الداخليه اللي هي كل الطبقه دي اللي هي اسمها طبقه الديرمس. اوكي؟ اللي هي كل دي كده، انا بشاور عليها بالارض من اول هنا لغايه هنا. الديرمس بتتكون من سويت جلاند زي ما احنا شايفين، دي اسمها سويت جلاند، وهير فوليكل بصيله الشعرايه زي ما احنا شايفين اهي، هو بوكيت كده. وفي عندنا الهير ماسل دي او بنسميها اريكتور ماسل، ات از ريسبونسبل فور ذا موفمنت اوف ذا هير. وسنسوري نيرف اندنجز اللي هي نهايات عصبيه متصله باعصاب طبعا في الطبقه الداخليه دي. وعندنا جروب اوف بلاد فيسلز زي ما احنا شايفين عامله كويلنج اراوند السويت جلاند، ومتوصله جزء منها بالسبيشيس جلاند وبالهير فوليكل. النيوترينتس بتاعت الهير بتيجي دايما من البلاد فيسلز يا اولاد، مش تغذيه خارجيه زي ما احنا فاهمين. وفي النهايه خالص عندنا اد انر لاير الفاتي سيلز زي ما احنا شايفين. نبص هنا على الهير فوليكل لوحدها اهي، انا عامله دايجرام كده يوضح التركيب او التراكيب كل الاستراكشرز اللي متصله بالهير فوليكل. زي ما احنا شايفين عندنا الهير اريكتور ماسل دي اللي بتبقى مسؤوله عن الموفمنت بتاعه الشعرايه والهير بورد. لما بيحصل لنا برد او قشعريره او خوف او كده بنلاقي انه بيطلع لنا زي جوز بامبس على السكن. الاريكتور ماسل او الهير اريكتور ماسل از ذا ماسل ذات از ريسبونسبل فور ذس موفمنت. وبعدين عندنا السبيشيس جلاند، ات سكريتس ذا اويل اراوند ذا هير في الهير بوكيت كده زي ما احنا شايفين، تو ميك ذا هير بلايبل اند فاسيليتيت ذا اكزيت اوف ذا هير. بتنعم الشعرايه او بتدهن الشعرايه او تعتبر لابريكنت للهير تو فاسيليتيت اتس اكزيت لما يحصل لها جراث الهير وتيجي تخرج من البور بتاعتها او المسام بتاعتها، هي بتعمل لها فاسيليتيتنج وكمان بتخليها بلايبل او مرنه ما تتقصفش بسهوله. ده الاستراكشر بتاع الهير. وات اباوت ذا سويت جلاند؟ هنا عندنا دايجرام بيوضح السويت جلاندز زي ما احنا شايفين وازاي بتخرج او متصله بالسويت بورز at the surface of the skin، وازاي بيحصل خروج لايه للسويت outside of it. تمام؟ طيب it is السويت جلاند it is the functional unit of excretion in the skin. هي الوحدة الوظيفية للإخراج في الجلد. consist of thin tube زي ما احنا شايفين في thin tube اهي that is coiled around itself في الآخر بالشكل ده. reaches the skin surface and the epidermis، تفضل ممتدة كده لغاية لما توصل للسكن epidermis. through it will open through the sweat pores.
تفتح عن طريق مسام الجلد او المسام العرقيه. ايه هي الفانكشن بتاعت السويت جلاند؟ اكستراكت ذا سويت، يعني استخلاص العرق. طيب العرق ده مكون من ايه، او السويت ده ايه هي الكومبوننتس بتاعته؟ it composed of water, salts and small amount of nitrogen waste. زي ما احنا نلاحظ لما نكون بنلعب في جيم او نبذل مجهود او نعرق ولابسين تيشيرت غامقه شويه، بنبص نلاقي فيه عندنا سبوتس من السائل بتتكون بعد ما بتنشف، بتلاحظ انه فيها سبوتس كده من السولت، بتعمل زي تجليد او ملح موجود في الجسم. ده نتيجه وجود an amount of salts dissolved on the water of sweat، وبتخرج عن طريق البورز دي عشان تتخلص من العرق ازاي. طيب ايه هي relation between sweating والtemperature والphysical activity؟ ايه علاقة كمية العرق بالحرارة وبالمجهود؟ الحقيقة انه بيحصل constriction ودايليشن في blood capillaries that surround ال sweat gland، كمان اللي موجودة under our skin. بيحصل ارتخاء او انقباض في البلاد كابيلاريز، وده بيساعد على ان هي تبقى متسعه او تبقى منقبضه علشان تخرج كميه من السويت الموجود فيها. Sweat decrease when the weather is cold. ليه العرق بيقل لما بيكون عندنا الجو بارد شويه؟ Due to the constriction of sweat pores. زي ما احنا شايفين السويت بورز دي بيبتدي يحصل لها constriction او بتضيق. And increases when making physical activity. لما بنيجي نعمل physical activity او مجهود رياضي او مجهود شاق عموما، بنبص نلاقي البورز دي بيحصل لها dilation. If the weather is hot due to the dilation of sweat pores. What is the important or the importance to remove the remaining of waste continually? ليه مهم جدا جدا نتخلص من زيادة العرق او افرازات العرق باستمرار؟ اولا to avoid the bad odor عشان نتجنب الرائحه، كمان to stop the accumulation of bacteria above our skin عشان نوقف كمان انتشار البكتيريا على الطبقات الخارجيه من جسمنا. تعالوا نشوف مع بعض الهير من جوه. ده كده زي ما احنا شايفين under the microscope scanning، عاملين زي examining لهير فوليكل او جزء من السكن under ده مايكروسكوب. زي ما احنا شايفين ده الاستراكشر بتاع الهير، ودي كده الهير فوليكل، وده كده عندنا الهير بوكيت اهي. اوكي دي طبعا السيلز ذات سراوند ده هير بوكيت بتاعه طبقه الديرمز كده. وبعدين عندنا ادي هير تاني لسه ما خرجتش بشكل كامل بره البوكيت بتاعها، وموجود واضح هنا في الدياجرام الاستراكشر بتاع السويت سوري السبيشيس جلاند، وهي متصله بالهير بوكيت عشان تعمل السكريشنز بتاعت الاويلز بتاعتها inside the pocket to facilitate the exit of this hair and make it pliable. It consists of hair follicle that's surrounded by blood capillaries، وفيها الاريكتور muscle اللي احنا وضحناها في الدياجرام اللي من شويه، and near to the end of it it connected to the oily gland that facilitate the hair exit and keep the hair soft and pliable. تعالوا نشوف اخر structure اللي هو sensory nerve endings. ده اخر structure بيبقى موجود في السكن. ال sensory nerve endings بتعمل responding to touch, ال pain, ال pressure, temperature. السكن يعتبر excretory و immune و sensory organ. لما يجي يجيب لك سؤال ويقول لك give reason for. The skin is considered as an excretory organ لانه هو is responsible for the excretion of sweat. ده يعتبر excretory product زي ما احنا ما اتفقنا. ويعتبر immune system لانه هو او immune organ لانه it is responsible for او it is considered the first line defense of our body. الجلد يعتبر هو حائط الصد المناعي الاول بالنسبه لجسمنا. Sensory organs because it contains the sensory nerve endings that can feel the touch, the pain, the pressure and temperature. تستطيع الجلد دايما بيحس باللمس وبالالم وبالضغط وبالحراره والبروده طبعا. دي التايبس بتاعه السنسوري نيرف اندكس اللي بتبقى موجوده في السكن ستراكشر. Students, this was the first lesson of biology for today.
Thank you for listening. I hope you get benefit. كان معكم Miss نهى الخولي, biology teacher at the Ministry of Education. Thank you so much.